السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا وسهلا بالجميع، جميع متتبعي قناة سيونس تيك في شرح جديد. الشرح هذا باش نحكيو فيه على مضاد للفيروسات وبمزايا رائعة، منها أنتي فول يعني مضاد لسرقة الهواتف، وكلينر منظف للهاتف، وعدة مزايا أخرى. اولا علاش اخترنا باش نعملوا ديمونستراسيون نتاع انتي فيروس؟ على خاطر في شهر جويلية 2020 الشهر اللي فيه احنا توا ظهروا 3 فيروسات من العيار الثقيل، 3 فيروس انفورماتيك، منهم فيروس اسمه كورونا فيروس. الكورونا فيروس هذا ياخو البوتنسيال تاع لاباري الكل بما فيها يعني لي كوردوني بيرسونيل نتاعك تاع لي ريزو سوسيو، يحاول يوصل للي كونت نتاعك، وهذوما ما نجموا نتخطيوهم توا كاين بالباز دو دوني جديده نتاع الاي في جي انترنت سيكوريتي برو 2020. بالطبع النسخه اللي باش نقدموها لكم هي نسخه مفعله، وباش نشوفوا مع بعضنا توا كيفاش نعملوا الكونفيغوراسيون تاع الابليكاسيون من الالف الى الياء وشنو المزايا نتاعها. ننطلقوا على بركه الله بعد هذا الفاصل القصير. مرحبا بكم في قناة سيونس تيك. Science Tech. You're on the number one. Science Tech. نبداو على بركة الله. ندخل إلى الابليكاسيون اللي قمنا بتثبيتها، اللي باش نخليوها لكم بطبيعة في الرابط أسفل الفيديو، واللي بعد التثبيت سيصبح اسمها أنتي فيروس. هذا أنتي فيروس. نقوم بالدخول. نقوم بالضغط على هذا الخيار Appuyer pour accepter le contrat d'utilisateur final. ننتظر قليلا. أول حاجة عنا اوفرير لو منو اللي باش نرجعوا له في آخر مرحلة، خليه هذايا. الخيار الأول اناليزي لي موناس كاشي واناليزي لو واي فاي. نضغط على اناليزي. نقوم بالسماح يعني اعطاء الاذونات. نضغط على اوتوريزي. سمارت سكان. ان ريسك تروفي. ننتظر حتى تنتهي. مازال بصدد البحث. فوالا ريزولتا دو لاناليز. شوفوا في الريزودر يعطينا ديزانستالي الابليكاسيون، والا نقوم بالضغط على انيوري اذا كنا متاكدين انه البرنامج لا يحتوي على فيروس. والثاني هو الاوتو تي تي اس اللي ديتكتيهم كلوجيسيال مالفيون، خاطر الطريقه نتاع الكراك نتاعهم يعني فيها المودد باي فلان الشخص اللي عمله، اللي هو بالطبيعه ماهوش سيرتيفيي، يشوفهم ديزابليكاسيون ماهمش فيابل. مبدئيا سأقوم بإنيوري للأوتو تي تي اس والام اس في تيلوكونس. ثم الخيار الثاني اللي باش ندخلوا له اللي هو اللونتي فول. نضغط على configurer maintenant. عندنا 4 مراحل لتفعيل الانتي فول، والمرحلة الرابعة غير ضرورية. نبدأ مع بعض في المرحلة الأولى ديفينير ان كود بين. نقوم بالدخول. نختار الحساب ثم نضغط على اوكي. سأقوم بكتابة البين، ثم أعيد كتابة نفس الكود اللي كنت كتبته المرة الأولى. نضغط على متابعة كونتينيوي. المرحلة الأولى تولي لنا ساي تيرميني كيما نشوفوا توا انديسبونيبل، على خاطر ساي قمنا بالكونفيغوراسيون نتاعها. ثم المرحلة الثانية هي إعطاء الأذونات. نقوم بالدخول. نضغط على accéder aux paramètres. باش يعطينا se superposer aux autres applications vu en premier plan. نضغط على activer. نضغط على accéder aux paramètres. سنعطي ل AVG administrateur de l'appareil كي نسمح له بقفل الهاتف عن بعد، فرمتة الهاتف عن بعد وعدة مزايا أخرى. نضغط على activer.
Antivol. Statistique d'utilisation. Cette fonctionnalité nécessite l'autorisation d'accès à l'utilisation. Accorder l'autorisation bouton. ثم نضغط على activer l'autorisation. Données d'utilisation. Données de type recherche application bouton. Option supplémentaire bouton. Antivirus. Non autorisé. نضغط على antivirus ونعطيه السماح. Activer numéro bouton. Données de type autoriser les applications Azure antivirus 6.7.4. Autorisation suivi utile. Désactiver commutateur. Désactiver. Activer. Antivol. Écriture de paramètres. Pour contrôler votre téléphone perdu, veuillez accorder l'autorisation d'écriture de paramètres. ثم نعطيه الأذونات لإكريتور دي بارامتر كي نسمح له بتغيير بعض الإعدادات. Accéder aux paramètres bouton. Modification paramètres système. Accorder l'autorisation. Désactiver commutateur. Activer. Antivol. Revenir en haut de la page bouton. Votre défini. Vous pouvez le modifier à toute autorisation accordée disponible. 3. Connectez-vous à votre compte AVG. Contrôlez votre appareil à distance sur numéro.com. المرحلة الثالثة هي إنشاء الحساب على myavg.com اللي باش نكونكتيو عليها من بعد بالحاسوب في حالة ضياع الهاتف. ندخل. Configurer le contrôle web bouton. Antivol. Compte AVG. Localiser et contrôler à distance votre app. Se connecter ou créer un compte. Adresse email bouton. Mot de passe zone de texte. Se connecter au compte AVG. Mot de passe oublié. Point d'interrogation. Inscription bouton. نضغط على inscription. Ouvrir avec. Clavier. Ouvrir avec. Sans internet. Chrome. ثم نفتحها بالمتصفح. سأختار كروم. Se connecter au compte AVG titre 2. Vous n'arrivez pas à vous connecter. Point de créer un compte lien. ونضغط على créer un compte. Adresse au mail. Zone de texte édition. Affichage du clavier français France adapté. OK. Ouvrez le mail pour confirmer qu'il s'agit bien de vous. Si vous ne le trouvez pas, regardez dans le dossier spam. ثم سيرسل لنا ايميل نقوم Application de mail. بالضغط على الرابط اللي موجود في الايميل كما باش نعمل انا توا. Veuillez confirmer votre adresse au mail. Virgule. Veuillez confirmer votre AVG dans le navigateur lien. Encore cliquez sur confirmer votre activez ainsi votre confirmer votre adresse au mail lien. نضغط على confirmer mon adresse email. Mot de passe. ثم باش يعطينا الخانة الأولى نكتب فيها كلمة Zone de سر. texte. Zone de texte édition. Continuer bouton. ثم نضغط على continuer bouton. AVG compte affichage web. بعد ما قمنا بإنشاء الحساب وتفعيله من الإيميل نعود إلى ال AVG Antivirus antivol. Adresse au mail. Zone de texte édition. ونقوم بفتح الحساب اللي قمنا بإنشائه. Adresse au mail. Zone de texte édition. FORMSIUN. Suivant. ثم نكتب كلمة السر OK. ونضغط OK Se connecter au compte AVG bouton. ونضغط se connecter au compte AVG. 4. Étape facultative recommandée. ايتاب فاكولتاتيف ريكوموندي. مانيش باش نقوم بتفعيل الخيار هذا خاطر ماهوش معناه اكسيسيبل برشا معنا، فلذلك باش نضغط مباشره على اكتيفي انتي فول بوتون. Antivol. Antivirus. Bouton. Antivirus. Une option bouton. Logo AVG. Entrez le code ou utiliser l'empreinte digitale. استعملت مستشعر البصمه والا بامكاننا ان ندخل الكود بين. Contrôler votre appareil. Activer. Activer commutateur. Déclencheur de verrouillage automatique. هذه تو اعدادات الخاصه بالانتي فول. ديكلونشور دو فيروياج اوتوماتيك، وقتاش لاباري تولي ديكلاري كانها اباري مسروقه. Sécurité code 1. Marquez l'appareil comme perdu après les tentatives de verrouillage infructueuse. بعد 8 محاولات فتح بطريقه خاطئه تصبح الاباري ديكلاري ضائعه. Oui, au changement de SIM. Marquez automatiquement votre appareil comme perdu lorsqu'une carte SIM reconnue est détectée. والا ايضا اذا كان نغيروا بطاقه سيم، معناها البطاقه السيم هذه اللي موجوده في الهاتف تو نقوموا بتغييرها سيعلن انه الهاتف يعني تمت السرقه نتاعو. Lorsque l'appareil est marqué comme perdu. الان الفولي الثاني في الانتي فول لورسك لاباري اي ماركي كوم بيردو. شنو باش يصير بالضبط؟ Lorsque le leader aura verrouillé l'appareil, l'appareil sera inutilisable jusqu'à la saisie du code de réinitialisation au paramètre cuisine. Activer commutateur. Activer. Alarme sonore. Le volume sera réglé au maximum et l'alarme retentira. Activer commutateur. Activer. Piège photo. Activer commutateur. Piège photo. Prends automatiquement une photo du voleur. هذا خيار الحقيقه طياره على الاخر. ياخذ لك فوتو اسمها بيج فوتو لوبسيون، ياخذ لك فوتو من صوره الشخص اللي باقي يستعمل في الهاتف ويرسلها لك على الايميل. Stockage flou pour les pièges photo et les enregistrements. Vous connectez. Stockage flou connecté au double drive immaculé. Stockage flou connecté au bouton radio. Collier. Double drive bouton radio. Non collier. ستوكاج دي فوتو، نختار جوجل درايف باش تكون الفوتو نتاع السارق الهاتف تكون موجوده مباشره على درايف. Double drive bouton radio. Non collier. Collier. Dernier remplacement prévu. Localisez votre appareil lorsque la batterie est presque entièrement déchargée. قبل ما يوصل تليفونك باش يتسكر كي يتيح الشارج ياخذ لك اخر لوكاليزاسيون ويبعثها لك على الحساب نتاعك اللي موجود في myavg.com. فوالا هكا نكونوا اتمينا اعدادات الانتي فول. نعود الى الخلف. Augmenter la RAM. نضغط على augmenter la RAM الخيار الموالي. Arrêt des tâches. 31 applications mises en veille. RAM augmenté de 94 MB. Verrouiller les applications sensibles ajoutées. Une couche supplémentaire de sécurité pour certaines de vos applications sensibles. فيرويي لي زابليكاسيون سونسيبل، هذه باش نجربوها اللي هي تعمل فيروياج لابليكاسيون بمود باس. Verrouiller APP. Bouton. فيروي اب ندخل. Verrouillage API. Revenir en haut. Verrouillage API. Plus option bouton. Désactiver commutateur. Désactiver. نقوم بالتفعيل. Verrouillage API. Drive. Désactiver commutateur. Désactiver. Facebook. Désactiver. سأقوم بقفل الفيسبوك بكلمة سر مثلا. نضغط على ديزاكتيفي اللي موجودة بجنب الفيسبوك، نتوقف على فيسبوك Facebook. ثم نتحرك من اليسار إلى اليمين ونقوم بالضغط مرتين. Activer. ولات اكتيفي. نجرب وندخل مثلا للفيسبوك. Écran d'accueil. Page 3 sur 4. Facebook. Écran d'accueil. Page 1 sur 4. Page par défaut. Antivirus. Logo AVG. Antivirus. فوالا حليت فيسبوك خرج لي ليكرون نتاع الافي جي. نكتب الكود بين اللي قمنا بانشائه.
فوالا تم فتح الفيسبوك بطريقة عادية. الآن نواصل بقية الخيارات المسموح بها في البرنامج. اكتيفي لاناليز كوتيديان، هذه نعطي للافيجي السماح ولا نعطيه امر لكي يقوم بفحص الملفات في وقت معين في اليوم. نضغط على اكتيفي. نجم نغير الوقت، محطوطة 9 صباحا. الايامات كلها محطوطة كوشي، انتم تنجموا تزيدوا ولا تنقصوا ولا تعملوا كما تحبوا. كانوا هذوما اهم ميزات الافيجي انتي فيروس اللي ان شاء الله تنال رضاكم واعجابكم. والان باش نجربوا مع بعضنا كيفاش ندخلوا على myavg.com ونكونيكتي على الكونت ونعمل ديكلاري تليفون يعني ضائع او تم السرقة نتاعو. فاصل صغير ونعود. الآن قمنا بالدخول على myavg.com وقمنا بفتح الحساب ونشوف الاستعراض مع بعضنا. فوالا عطانا معلومات عامة على الهاتف، ونجموا ندخلوا للانفو باش نشوف أكثر من المعلومات أو ندخلوا البارامتر باش نغيروا بعض الإعدادات. لوكاليزي وإلا ماركي كوم بيردو وإلا سيرين وإلا فيرويي. نجمو نعمل إفاسي لي دوني ولا enregistrer un audio، نسجلوا اوديو دون فاسون انستانتاني من التليفون ولا prendre une photo كيف دون فاسون انستانتاني ولا contacter l'appareil تبعث ميساج ولا تتواصل مع الاباري بصفه مباشره. الان باش نجربوا مثلا نحطوا سيرين، اذا كان تليفونك تهزك في الكار ولا حاجه ولا في مكان عمومي نجم تحط سيرين باش تعرف شكون اللي هزك التليفون. باغ اكزومبل سيرين اوف، نضغط على اوف. Bouton envoyer. Active la sirène du téléphone. Notez que cela attirera l'attention sur le voleur. Vous pouvez arrêter la sirène en envoyant la commande désactiver la sirène. Clique. سنضغط على envoyer. Bouton envoyer. Voilà, كما شفتوا بدات السيرين في التليفون. فوالا توقفت السيرين. نضغط على verrouiller مثلا. Titre niveau de SM 107 francs. Clique. Verrouille le téléphone portable. Il ne sera ensuite plus possible d'effectuer d'action sur le téléphone. Le téléphone peut être déverrouillé en envoyant clic. إذا كان نضغط envoyer باش يقص حتى الانجسترمون اللي أنا باقي نخدم فيه توا، دونك مانيش نعملها. أما إذا كان نضغط على envoyer باش يصير verrouillage للتليفون، باش ياخذ لي لوكاليزاسيون وين موجود التليفون بالضبط، ياخذ لي فوتو، يعمل verrouillage للتليفون اللي ما نجم نحلوه كان من الانترفاس ويب وإلا en entrant le code PIN اللي كنا عيناه في الإعدادات. فوالا كان هذا استعرضنا لأهم إعدادات الافيجي وأهم الميزات اللي موجودة في البرنامج، ونخلي البقية لكم أنتم باش تكتشفوهم. إن شاء الله ما طولناش عليكم، وإن شاء الله الابليكاسيون هذه تساعدكم في حياتكم اليومية وتساعدكم في استغلال هواتفكم بطريقة جيدة. بارك الله فيكم، نتقابلوا في أستوس جاية إن شاء الله. باي باي، في الأمان.